السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ سݨاؤ، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میرے بھیݨ بھرا سارے، دوست بھرا سارے ٹھیک ہے، خوش ہے، راضی ہے؟ خوش رہو، آباد رہو، نہ وسرو تے نہ یاد رہو۔ سوری، میں غلط ٻول ڳیا، ناراض نہ تھیوے، گرمی تیز ہے تے ہیں وجہ توں یعنی کہ بریک لڳی نہیں تے بس ول بریک سلپ تھی ڳئی۔ ہاں یار، اے کیا ہے یعنی کہ نا؟ صحیح، صحیح، صحیح کر تے پاݨی پلا مال کوں۔ جوان پاݨی پلیندا پیا ارسلان صاحب مال کوں۔ سویلے اساں مال کوں پاݨی پلیندے کھڑے ہاسے تے لائٹ چلی ڳئی۔ اوندے توں بعد نلکا خراب تھی ڳیا، نلکا بݨائے سے تے نلکا بݨایا، میں آکھیا یار ایویں کر، مال کوں توں پاݨی پلا گھن، میں تھوڑا جیہا میں آکھیا کم آئی او کر گھناں، پسینہ پسینہ تھیا کھڑاں، ݙیہدے کھڑے ہوسو۔ باقی ساݙی مشین دے کاپے یعنی کہ بالکل مٹھے تھئے کھڑے ہن، گھاہ ٹکیندا نائی۔ جوان کوں ذمے لا ڳیا میں، میں آکھیا کاپے کھول رکھیں تے میں آساں تے ول ڄݨا نا ونڄ تے کاپے ونڄ تے ٹھپوا آسوں۔ تے جوان کول پچھدے ہیں بھئی کاپے کھولن یا نہیں کھولے۔ مارو ساݙے چینل کوں سبسکرائب تے ول پچھدے ہیں ارسلان کول بھئی کاپے کھولن یا نہیں کھولے۔ ہاں سئیں سݨاؤ، کاپے کھولن؟ کیا نہیں کھولے؟ کوئی پریشانی تاں نہیں بݨی؟ کیا نہیں بݨی؟ چلو ٹھیک ہے، میں چیک کرینا کاپے ہن کݙے؟ اندر پئے ہن۔ جوان میں کول، ہاں، کاپے جوان کھول رکھے ہن، واقعی ڳالھ صحیح ہے۔ اے کاپے کھلے پئے ہن، اے کاپے چینے ہیں۔ تے وینے یعنی کہ نا، انہاں کوں کاپاں کوں ٹھپاوݨ وینے۔ کوئی ݙاتریاں خراب ہن، انہاں کوں ٹھپینے۔ ہاں ویور، ٻئی ڳالھ اے ہے، میں اے ڳالھ کریندا پیا میں۔ کیڑھی ڳالھ ہے؟ ڳالھ بھل ڳئی۔ جی ابو۔ اچھا، ہک منٹ، ہک منٹ، میری ڳالھ تاں سݨو ذرا، اور ہتھ آؤ، ذرا اور ہتھ آؤ، ذرا میرا پتر، ایݙو، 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 چھوٹا میرا پتر آوے۔ تساں کیندے پتر، اے سچی تہاݙا ناں کیا ہے؟ ہاں، تساں کے کرݨ آئے وے؟ گرمی کیݙی تیز ہے۔ اچھا، اے ݙس، توں میری جند ہے، جان ہے؟ ہیں؟ جان ہے؟ اچھا، میں صدقے تھیواں۔ میری خوشی ہے، میری زندگی ہے۔ توں میری زندگی ہے؟ ہاں۔ چلو ٹھیک ہے۔ اچھا، ہݨ تساں ایویں کرو، دھا گھدے وے؟ کیا نہیں دھاتے وے؟ چلو۔ چلو ٹھیک ہے۔ اے کم ودے کریندے ہاسے نا، مال کوں پاݨی پلیندے ودے ہاسے۔ تے ول اے بھڄ تے آ ڳئے بھئی اساں رلے اتھائیں کر بھئی پمپ دے اتے دھاسوں، دھاتین کھیݙین، اے ہݨ کھیݙ لڳیاں کھڑیاں۔ اے اتے توڑا ٻدھا کھڑا ہے چھت نال۔ تے اے ڄݨا نا، چلو چھوڑ ݙیو ہݨ، چلو تساں۔ چلو۔ کمنٹ اچ ݙسیسو، تہاݙے کول اتنی گرمی پوندی پئی ہے یا کائنی پوندی پئی؟ ساݙے کول گرمی پوندی پئی ہے۔ اے ݙیہدے پئے ہوسو آپ حشر نشر تھئے کھڑن۔ تے ٹھیک ہے، اللہ پاک دی جیڑھی وی یعنی کہ نا، اوندے کیویں آکھن نا، اوندی خوشی نال مکھیاں ہک تنگ کیتی کھڑیاں۔ اوندی کوئی کم وی ہے، اوندی رضا تے راضی ہیں۔ الحمدللہ، جو ہے، جو کچھ ہے، گرمی ہے، سردی ہے، جو ہے، گزارنا پوندا ہے۔ الحمدللہ۔ جی ابو۔ ہاں، ایندے اچ ہتھ آوے سی، تساں چھوڑ۔ ہاں، نکل تے تہاکوں ٻہوں چک پا لیسی۔ جی ہاں، ہوندے اچ۔ ہاں، ڳتھلے کوں چک پا لیسی، تساں چھوڑ ݙیو، آؤ۔ چلو آؤ۔ اے سر گھن کیتی کھڑیاں بھئی اتنا۔ تے باقی جیڑھا ہے چینے ݙاتریاں، او ونڄ تے ݙندوینے، کیوں گھاہ وڈھیندا نہیں، بندہ گھاہ وڈھ وڈھ تے نا، تے ٻانہاں اچ درد تھیندا ہے۔ گھاہ، ایہو، سوری، گرمی ہے نا دماغ۔ تے او ݙاتریاں چینے تے او وینے ݙندوینے، کاپاں کوں ٹھپوینے۔ جی نہ کرو، میں اے سی چا کے تے کاپے تے ول چینے ݙاتریاں۔ ہاں ویور، میں ڳالھ یاد آ ڳئی، ول میں ڳالھ بھل ویسی۔ میں اے کہندا پیاں، کوئی لوک ایسے ہن، اللہ انہاں دی زندگی دی خیر رکھے، بہت اچھے۔ تے لیکن میں اے آکھݨا چاہنا ہاں، کئی واری میں چیک کیتے، کئی واری ساݙے چینل کوں سبسکرائب کریسن چا، بعد اچ جیڑھا ہے نا ان سبسکرائب کر ݙیسن۔ یار ڳالھ اے ویندی پئی ہے، میں اس واسطے گلہ شکوہ ݙیندا پیاں۔ پہلے تاں ڳالھ اے، ان سبسکرائب جیڑھا کریندے تساں، پہلے ساکوں سبسکرائب کیتا نہ کیتا کرو، نہ کیتا کرو۔ یا اگر تہاݙا دل نہیں کریندا، نہیں برداشت تھیندا سا ایہو، تاں نہ کیتا کرو، کوئی مسئلہ کائنی۔ ول اے تاں کائنی بعد اچ ان سبسکرائب، ول بندے کوں تکلیف آندی ہے بھئی یار پتہ نہیں کیڑھا ہے۔ تے لیکن اونکوں اللہ پاک خوش رکھے، اللہ اونکوں آباد رکھے۔ اچھا چلو، چلو جلو گھر، میں تہاکوں ڄاݨنا پچھے نا۔ تے باقی اللہ انہاں دی زندگی دی خیر رکھے۔ باقی انہاں لفظاں توں اساں کچھ وی آکھ نہیں سڳدے۔ خوش رہون، آباد رہون۔ لیکن اے کم کوئی وی کہیں the channel وی ہے، اے ضروری کائنی بھئی ساݙا چینل ہے، کہیں دا وی چینل ہے، لیکن اوکوں سبسکرائب کیتا ہوئے تاں ول اے مقصد تاں کائنی ان سبسکرائب کرݨ دا۔ اے غلط ڳالھ ہے، اے ریکویسٹ میں کریساں۔ لیکن جا اگر کیتا ہی وے تاں واپسی ان سبسکرائب نہیں کرݨا چاہیدا، اچھی ڳالھ کائنی۔ تے باقی تہاݙی زندگی دی خیر ہووے، اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں آباد رکھے۔ اس ٹائم ہݨ گرمی تیز ہے، کم ایݙوں مکمل تھی ڳیا مال ڈھانڈے دا، باقی ٻاہر واہی دا او وی کر گھدے سے۔ تے موسم جیڑھا نا گاڑھا باڑھا حالی بݨا کھڑے، دھپ تیز ہے۔ بس ہݨ جیڑھا نا دھانے تیاری کرے نے تے ول اے جیڑھا نا کاپے تے ݙاتریاں۔ بس ایہو کرا تے ول اوندے توں بعد ول اللہ خیر کریسی، جو ہوسی روٹین تہاݙے نال روزانہ دی۔ باقی اڄ تریجھی ݙیہاڑ توں بعد ویڈیو بݨے۔ پاک ہݨ آ تے ہوا گھولی ہے، جے ویلے ساݙا کم بالکل فائنل تھی ڳئے، مک ڳئے نا کم، ہوا ہݨ پیا گھلیندا ہے۔ چلو ایہو ہی الحمدللہ خیر، ہیندے چ خیر۔ کم شم مک ڳیا، فائنل تھی ڳیا، ہݨ دھان آ تے ریڈی تھی تے ہݨ ویندے پئے ہیں۔ جوان سامان چا تے آیا کھڑے۔ اڄ اے کم تے کائنی ڳیا کامران، تے ایندا یعنی کہ کم حمام تے ویسی۔ ہاں، ایویں؟ جا۔ وال بݨویسو؟ جا۔ اچھا، اے پیر پراں کر، اے کہاڑا چا گھدے سے، ایݙوں ہی نکا ݙاتریاں، کاپے، کہاڑی اے چائی وینے، اے وی بݨویسوں، کیوں لکڑیاں پئین موٹیاں۔ تے ایندے توں بغیر گزارا نہیں تھیندا انہاں نال۔ چلو بھئی لکڑیاں وی یعنی کہ نہ ٹکیج ویسن، کافی ݙینہاں دا کہاڑے دا منہ خراب تھیا پیا ہے۔ او چائی وینے، اٹھ پویسوں، اے فائنل کرویسوں، تے ول جݨے نا آ تے پچھلے ٹائم اوندے نال سکون نال گھاہ وی ٹکیسی، ایں تاں مشین ساری بیکار تھئی کھڑی ہے کاپاں توں علاوہ۔ ہݨ چلو۔ جا۔ چلو، ہݨ اساں ٹردے پئے ہیں اڳاں، اللہ خیر کریسی، اے فائنل کروینے تے ول جیویں ہے۔ اساں تہاݙی دکان دے اتے آئے ٻیٹھے ہیں، حکم ایہو ہے دکان تے آؤ۔ 10 منٹ ہے۔ چلو جلدی آؤ، گرمی ݙاڈھی ہے تے اساں آئے ٻیٹھے، ایویں تقریباً ساکوں ادھا گھنٹہ تھی ڳئے۔ ول جلدی آؤ سوہݨا، ول کم ڈھیسر دے تے مکاؤ تے اساں ونڄوں گھر۔ اساں گرمی بلا جتھے تے آئے ٻیٹھے تے جیویں آہدن نا، انہاں کوں سکون کائنی، اے تتے آلے بھی توں بھڄ ڳئے گھر۔ تھے کر ٻہے۔ ہیں؟ کیا کوں؟ اے ٹھیک ہے، لوہاراں دا کم ایویں ہوندا ہے، یعنی کہ نہ کائنی اے جݨا نا۔ درکھاݨ دے او آہدے نہیں بھئی سچے، اکھاݨ سچے نے، انہاں دے گھر دیاں آپ دیاں منجیاں ترٹیاں پئیاں ہن تے۔ جی ہاں، انہاں دا کم ہی او ہے، درکھاݨ دی ݙوئی کائنا ہوسی تے لوہار دی کشا کائنا ہوسی۔ لوہار دی کوئی شے آہدے ہن، لیکن ساکوں یاد کائنی۔ تے ہݨ آئے ٻیٹھے ہیں انتظار اچ، آسی تاں کوئی پتہ لڳسی، اللہ خیر کریسی۔